صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ میرے خیال نے جتنے بھی لفظ سوچے ہیں میرے خیال نے جتنے بھی لفظ سوچے ہیں تیرے مقام تیرے مرتبے سے چھوٹے ہیں۔ میری یہ سوچ احاطہ نہ کر سکی تیرا نہ جانے کس طرح تجھ کو لوگ سوچ لیتے ہیں۔ سب پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب لجپال پریت نو توڑ دے نہیں جد باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں لجپال پریت نو توڑ دے نہیں جدی باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں۔ مصطفیٰ ہوں یہ میری پہچان ہے میں گدائے مصطفیٰ ہوں یہ میری ہم کہاں سرکار جائیں آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائیں آپ کے ہوتے ہوئے سب پڑھیے حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائے
آپ کے ہوتے ہوئے میرا جینا میرا جینا میرا مرنا اب اسی چوکھٹ پہ ہے ہم کہاں سرکار جائیں آپ کے ہوتے ہوئے ہم کہاں سرکار جائیں آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے ہم کہاں سرکار جائیں آپ کے ہوتے ہوئے گر تم سنو گے موری کون سنے گا حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائے آپ کے ہوتے میں یہ کیسے مال جا میں یہ کیسے مان جاؤں شام کے بازار میں چھین لے کوئی ردائے آپ کے ہوتے ہوئے چھین لے کوئی ردائے آپ کے ہوتے ہوئے ہاں تیرے آستان سے پہلے کوئی سے پہلے نعت دو تین طرح پڑھی جاندی ہے آج دے معاملے اور لکھی بھی دو تین طرح جاندی ہے ایک نعت تو لکھی جاندی جڑی اگے مل ویچی جاندی نعت خانہ نو لکھن والے ویچ دے سیل کر دے تے ایکو کلام ہوندا جڑا سرکار خود لکھواندے نے اپنے غلاماں کو عطا نال لکھیا جاندا ہے اے او کلام جڑا میں پیش کر رہا اے بڑے قیمتی الفاظ نے ہاں تیرے آستان سے پہلے کوئی آستان نہیں تھا وہ زمین تھا میں کہ جس کا کوئی آسمان او زمین کی ہونی جدا آسمان ہی نہ ہوئے مطلب کہ سرکار دے آمن تو پہلے کوئی آستان نہیں تھا سرکار نو بنایا گیا ہے تو پھر عظیمی آسمان دا انتخاب کیتا گیا شاعر کہہ رہے ہیں وہ زمین تھا میں کہ جس کا کوئی آستان
ظہیر باز جی نبی کا جس جگہ پر آستان ہے زمین کا اتنا ٹکڑا آسمان ہے تیرے آستان سے پہلے کوئی آستان نہیں تھا وہ زمین تھا میں کہ جس کا اور شعر بڑا اچھا ہے تو جواز گل پکا جواز کے اندر ہے وجل تو جواز گل پکا ہے تو جواز گل پکا ہے تو جواز دو جہاں ہے تو جواز گل پکا ہے تو جواز تو کہاں نہیں ہے تو کہاں نہیں تھا تیرے آستان سے پہلے کوئی زمین تھا میں کہ جس کا کوئی آسمان نہیں تھا تیرے آستان سے پہلے سب پڑھیے نظر کرو نظر مورے آقا نظر کرو نظر مورے آقا نظر کرو جس کو سرکار کی نظر چاہیے وہ مل کے بولے نظر کرو نظر مورے آقا نظر کرو نظر مورے آقا نظر کرو نظر مورے آقا میں بدکار کمیدی کتڑی در تیڑے سے اصلوں ستری میں بدکار کمیدی کتڑی در تیڑے تو اصلوں ستری لطف کرا ایک بار نظر کرو نظر مورے آقا نظر کرو نظر مورے آقا نظر کرو کوئی جایا تھا عربی ڈالتا نظر کرو نظر مورے آقا نظر کرو نظر مورے آقا میرے خستہ مکان کی لوگوں نے میرے
رستے بنا لیے نظر کرو نظر مورے آقا نظر کرو نظر مورے آقا نظر کرو نظر مورے آقا پیر پیغمبر نظر کرو نظر مورے آقا نظر کرو ہاں اسی بوا بھولنا چھڈاں گے جد تھیک نظارہ اسی ایک دروازہ مل بیٹھے نت ہور پسارا نہیں ہونا اور شعر سنا جی قابل غور شعر ہے اسی من لیا بخشش دا من لیا بخشش دا دروازہ مول نہ کھلے گا چن تروڑن والی انگلی دا جد تیک اشارہ نہیں ہونا اسی من لیا بخشش دا چن تروڑن والی انگلی دا جد تیک اشارہ نہیں ہونا اے پنجابی بڑی سوکھی جی تے بعضے بندے ایسے ہوندے نے کہ انہوں نے بھی سمجھ نہیں آتی وہ دی وجہ ہے کہ جدوں کوئی نعت خان یا کہ بیان کرنے والا پڑھتا ہوئے صرف وہ گل غور رکھنا ہے کیوں کی کہہ رہا ہے اگو کی کہن لگا ہے جو تمہیں ویکھو کہ بندہ کوئی گل کرتا ہوتا ہے پیا تو پھر پتہ لگ جاتا وہ تاثرات تو ہے کی گل کروں کیونکہ بندہ وہ دل پورا فوکس ہوتا ہے بندے دا اس طرح اگر تسی میرے اپنا ذہن پورا رکھو گے نا میرے لفظاں دونوں آٹومیٹک میری سمجھ آئے گی چن تروڑن والی انگلی دا جد تیک اشارہ نہیں ہونا اسی من لیا بخشش دا دروازہ مول نہ کھلے گا چند تروڑن والی انگلی دا جدو تک اشارہ سرکار نہیں کرنا ادو تک بخشش دا دروازہ نہیں کھلنا اور شاعر کہہ رہا ہے او جان ساڈی ایمان ساڈا ایمان دو جگ وچ مان تران ساڈا اسی کون او دے بن نبیاں تے ولیاں دا گزارا نہیں او جان ساڈی ایمان ساڈا
साडा असी कौन ओ दे बिन नबियां ते वलियां दा गुजारा नहीं होना। असी बुआ मूल ना छड्डांगे जद तक इशारा नहीं होना। क्या मदीना था करबला क्या है। इनू गौर ना सुनना है। क्या मदीना था। मेरी एक आदत है, मैं कदे कोशिश नहीं की कि बंदे सुन रहे ने मैनू, मैं बस अपनी हाजरी पेश करना सिखा रहे। तो जिन्हों ने सुनना होंदा उन्होंने मेरी समझ आ जाती है। इस तरह तुसी जदों किसी भी पढ़ने वाले वाल गौर रखोगे तो यकीनन उहदी समझ आएगी। सिर्फ साडा गौर नहीं होंदा या किसी की असी उम्र एज वेख रहे होंगे या किधर वेख रहे होंगे असी। क्या मदीना था करबला क्या है। इब्तदा क्या थी इंतहा क्या है। इब्तदा क्या थी इंतहा क्या है। क्या मदीना करबला में बता रहे हैं हुसैन। करबला में बता रहे हैं हुसैन के फना क्या है और बका के फना क्या है और बका क्या है। क्या मदीना था ये खुला सजदाए हुसैनी से। बंदा क्या चीज है और खुदा क्या है। बंदा क्या चीज है और खुदा क्या है। क्या मदीना था। और इसका आखिरी शेर है ज़ेर खंजर दुआए कातिल को मौत हैरान है। माजरा क्या है। मौत हैरान है। माजरा क्या है। क्या मदीना था करबला क्या है। क्या मदीना था प्यार ये खुला सजदाए हुसैनी से। बंदा क्या चीज है और खुदा क्या है। बंदा क्या चीज है। ज़हीर अब्बास बड़ाचा वाले से मेरे साथ आए हैं। उन्होंने एक नात का मुझे एक इशार हुक्म किया है वो मैं पेश करके इजाजत। हाँ सो के
جائے مجھ کو طیبہ کے لیے رخت سفر مل چشم بے مایا کو نام احمد کا اثر جب آئے لب پر چشم بے مایا کو آنسو کا گوہر مل جائے مجھ کو طیبہ کے لیے. اور آخری شعر ہے اس کا بڑا کمال کا شعر لکھا ہے. یاد طیبہ یاد ہے سر پر میرے جیسے تپتی ہوئی راہ میں شجر مل جائے چشم بے آنسو کا گوہر